يوتيوب چینل ویلا گجر ویلا گجر تے تمام دوست بابا آئی دی مکمل ایچ ڈی ویڈیو چیک کر سکتے ہو ویڈیو ویکھ سکتے ہو اور تمام دوست بابا کے گزارش جی ویلا گجر یوٹیوب چینل نو سبسکرائب کرو لائک کرو شیئر کرو کمنٹ کرو جی ویلا گجر بھائی ویلا صاحب بہت شکریہ جی جناب اگے بار بار گزارش کر رہے ہیں عرفان مانا جاتا پاکستان کا سٹی دا بارا والے والا ضلع منڈی دی شان اے سہیل اندر گوندل سے آشیرا ضلع منڈی بہاؤ دی تحصیل پھالیا شیر کشمیر اور مشرف جاوید جھجوا پاکستان کمیٹی دی طرف ساجے بھٹو صاحب ساجے دسار گجر تے وسیم گمبو تے رانا ہوتا بار بار گزارش کر رہے ہیں لالا فرید پلیز تشریف لے آؤ جی مان صاحب روڈ
ਭਾਰਤ ਪੱਟੋ ਪਰਮੇਸ਼ਾ ਕਬੱਡੀ ਕੰਮ ਚੋਰੀ ਸ਼ਮਾਲ ਪਰਮੇਸ਼ਾ ਦਾ ਮਾਲ ਚੋਰੀ ਕਾਲ ਪਰਮੇਸ਼ਾ ਸਭ ਸੋਪੀਆਂ ਵਾਲੇ ਸੋਤਾ ਕਰੇ ਨਹੀਂ ਜਾਵੇ ਆ ਮੈਚ ਟਿਕਟਾਂ ਵਾਲਾ ਮੈਚ ਹੈ ਜਿਹੜੇ ਅੱਜ ਰਸੂਲ ਚੱਕ
ਵਾਲੇ ਫੰਡ ਫ੍ਰੀ ਮੈਚ ਕਰਾ ਰਹੇ ਆ ਘੱਟੋ ਘੱਟ 10000 ਰੁਪਏ ਟਿਕਟ ਹੁੰਦੀ ਹੈ ਇਹੋ ਜਿਹੇ ਮੈਚ ਦੇਖਣ ਵਾਸਤੇ Yeah.
ਸਾਡੇ ਪਰਿਵਾਰ ਦੇ ਸਾਰੇ ਜੀ ਸਰ ਭਾਈ ਦੇ ਜੀ ਵਾਲੇ ਜੀ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨਾਮ ਹੈ ਸਾਹਿਬ ਨਾਮ ਹੈ ਕਾਬੀ।